alaikum khawti, j'espère que vous allez bien, j'espère que vous êtes en bonne santé, que vous êtes prêts et prêtes pour commencer cette révision. معكم Amira, وراكو في la chaîne YouTube Learn with Amira. Alors, aujourd'hui khawti, toujours رانا مكملين مع la génétique, toujours رانا في المونوhybridisme. Aujourd'hui, on va faire le dernier cas تاع المونوhybridisme وشفنا كيف شفنا le cas تاع la dominance complète يعني السيادة الكاملة وشفنا le cas تاع la codominance تساوي السيادة le cas تاع les souris اللي قلت لكم خرجت لي une couleur intermédiaire entre les deux souris parents. Très bien. Alors حبيت نقول لكم تاني اللي حاب يكونتاكتيني اللي حاب يشوف واش نبارطاجي تو contactez-moi sur Instagram beaucoup plus. Je connecte beaucoup plus sur Instagram, mais j'ai aussi un compte Facebook اللي نبارطاجي لكم فيه وعندي un groupe Facebook اللي نبارطاجي لكم فيه. كلش تلقاوه في لا بواط اللي تحتها. Très bien. Alors خوتي بسم الله. Donc le cas تاع المونوhybridisme تاع اليوم c'est le dernier cas. ونكملوا كاع المونوhybridisme نروحوا للديhybridisme. C'est le cas khawti تاع le gène lié au sexe. صح très bien. هذه واش معناها le gène lié au sexe. هنا راح تتبعوا معايا très bien. صحيتو. اول حاجه خاوتي حنايا شحال عندنا من كروموزوم يا اخي عندنا 23 très bien. 23 هادوما قلت لكم بلي 22 منهم كروموزومات جسميه ورقم 23 هو الكروموزوم الجنسي اللي يكون يا اما اكس اكس يا اما يكون اكس ايغريك. très bien. دوكا حنا كيفاش نشوفوهم يكونوا هكا ازواج هذا رقم 1 رقم 2 رقم 3 رقم 4 etc. Bon, je peux pas tout dessiner bien sûr, mais l'essentiel خاوتي الاخرين هما رقم 23 اللي يكونوا يا اما XX ولا XY. très bien. دوكا قولوا لي اميره واش دخل هادوما في لي لوا دو مانديل etc. دونك خاوتي حنايا دوكا انا كي نقريكم على اي صفه معينه ولا نفهمكم اي صفه معينه نقول لكم مثلا لا كولور دي شوفو. لا كولور دي شوفو تقدر تكون محموله على الكروموزوم رقم 3 تقدر تكون محموله على الكروموزوم رقم 19 تقدر تكون محموله على الكروموزوم رقم 1. مي خاوتي كاينه حاجه كي تكون محموله في كروموزوم من رقم 1 ل 22 هي كروموزومات جنسيه. دونك il s'agit d'un gène non lié au sexe. Par contre نقدر الصفه اللي راني نقرا عليها وين راهي في الكروموزوم رقم 23. وي كابابل. دونك راهي محموله على كروموزوم جنسي. Donc il s'agit d'un gène lié au sexe وهذا هو le cas اللي راح نشوفوه اليوم. Très bien. Donc d'abord il faut que te concentrer معايا وقتاش تعرفوا بلي le gène lié au sexe parce que ما يقولوا لكمش. Alors, on va prendre l'exemple اللي داروه في الكور تاع l'USTHB. Voilà, le cas تاع la drosophile تاع الدبانه. Le cas تاع la drosophile اللي هي الدبانه. الو خوتي كاس ont fait راحوا زوج لي دروزوفيل يعني هاد زوج الدبانات. Bon, je crois que j'ai écrit avec le deuxième feutre, ça va être beaucoup mieux. Au cas où ما تكونوش تشوفوا مليح ولا laissez-moi des commentaires. OK خوتي pour régler le problème. Donc, le cas de la drosophile pardon, qu'est-ce qu'ils ont fait? جابوا لي زوج دبانات وداروا بيناتهم un croisement. صح واش حكايه هاد الدبانات؟ وحده دبانه جاي هنا خاوتي اعتمدوا على لا كولور دي زيو. كيفاش اعتمدوا على لا كولور دي زيو؟ ça veut dire الصفه اللي راح نقراها هنايا سي تو سامبلومون لا كولور دي زيو. اذا جابوا دبانه لا كولور دي زيو تاعها الاولى سي دي زيو روج والدوزيام سي دي زيو بلون. très bien. donc خاوتي اول حاجه معناو لي بها بلي قالوا لي سي ان جين لي او سكس سي كو بريسيزاو لي لو سكس تاع كل دبانه. معناها هنا قالوا لي بلي لي يو روج سيتي لا فيميل اي لي يو بلون سيتي لو مال. دونك نتوما غير تبداو تشوفوا بلي راهم يهضروا لكم على لو مال اي لا فيميل كل واحد وحده باسكو من قبل ما كناش نبريسيزيو من قبل ما كناش نقولوا شكون لو مال شكون لا فيميل. دونك اوكاو يقولوا يبداو يهضروا لكم بلي هذا لو مال هاد لا فيميل راهم بداو يمعنوا لكم بلي سي ان جين لي او سكس. très bien. الو خوتي عندكم حاجه واحده اخرى دوكا شوفوا معايا هادو كيزوجوهم تحصلنا على جينيراسيون اف 1. واش حكايه على جينيراسيون اف 1 خرجت لي 100% لي زيو روج. très bien. دونك هنا كاين صفه سائده
يعني لا مامون هي اللي غلبت الصفه تاعها خرجت في كاع لا جينيراسيون. باغ كونطخ لي زيو بلون ما خرجوليش. تري بيان. دونك لا جينيراسيون اف 1 ils sont % homogènes. راح نقولوا الكلمه الشهيره نقولوا les parents sont de race pure. الو خوتي شوفوا هنايا انا ماشي راح نكتب كلش pour ne pas perdre de temps voilà parce que شرحت لكم من قبل comment on fait. دونك نتوما نورمالمون لو في كو شفتوا لي فيديو بريسيدون راكو على بالكم comment on travaille. دوكا حنايا انا راح نملي لكم برك وانتوما كتبوا رؤوس اقلام. تري بيان. دونك خاوتي اول حاجه هنايا كيقولوا لي ديري لانتربريتاسيون ولا ديري لاناليز يعني تو سامبلومون ديري التحليل والترجمه تاع هذا واش راه صاري. راح نقول لهم لا بروميير دي شوز اون يوتيليزي لا ترانسميسيون دان سول كاركتير. رانا نقراو انتقال صفه واحده دونك يساجي دان مونو هيبريديزم. هذه حاجه الاولى. الحاجه الدوزيام خاوتي عندنا ان جين دومينون ونرمزوا له بار بلس هكذا وعندنا ان جين ريسيسيف اللي نرمزوا له بي مينيسكول. فوالا باردون. الوغ نكملوا. قلت لكم باللي البي مينيسكول. فوالا الو خوتي دونك هنا راح تقولوا لهم باللي كاين دو كاركتير محمولين على دو جين. ان جين دومينون ار بوزيتيف يعني لا كولور روج والاخر الي ريسيسيف متنحي. تري بيان. راح نقولوا لهم حاجه واحده اخرى خاوتي تو سامبلومون كي خرجتنا 100% واش قلت لكم نقولوا كي نلقاو 100% نقولوا لا بروميير لوا دو مندل اي فيريفيي لي بارون سون دو سوش بور الابوين افراد نقيه ياك خاوتي. دونك لا جينيراسيون على بالها خرجت لي 100% دو سوش بور. دونك الوغ تبعوا معايا دوكا ما نقدرش ندير شوفوا في لو جين ليو سكس خاوتي فيه عفسه ما نقدرش ندير لانتربريتاسيون كروموزوميك حتى وين نشوف لو دوزيام كروازمون النتائج تاعو. شوفوا معايا. الوغ لو دوزيام كروازمون حنا على بالنا بلي توجور كاسكيل فون يجيب الوغ يجيبوا لي دو جينيراسيون نورمالمون اف 1 مع اف 1 ونشوفوا واش نتحصل يعني نورمالمون هكذا حنا هكذا ولفنا نخدموا. بصح هاد الخطره خاوتي حكاينا عفسه جديده. وشنو هي؟ الوغ هنا خاوتي كيكون يساجي دان جين لي او سكس هنايا يعكسوا لي بارون. vous allez me dire on n'a pas compris. خاوتي في الاول واش خدينا لا دروزوفيل اللي كانت فيميل عندها لي يو روج و لو مال لي يو بلون. بصح دوكا كيل فون فير توجور باش يبينوا لكم بلي راكو في ان جين لي او سكس. هنا خاوتي كيل فون فير تو سامبلومون راح يبدلوا في لو دوزيام كروازمون يعني في توجور نديرو دوزيام كروازمون. في لو دوزيام كروازمون راح يقولوا لكم باللي لا فيميل زوجنا اون فيميل اللي عندها لي يو بلون مع ان مال اللي عنده لي يو روج. تسمى هنا خاوتي غير تشوفوا باللي ايزون انفيرسي تتاكدوا باللي يساجي دان جين لي او سكس. تري بيان. دونك هنايا سي لو دوزيام كروازمون واش لقينا كنتائج كيف خاوتي. هنايا خرجت لي زوج نسب فقط. خرجت لي 50% و 50%. vous allez me dire كيفاش 50% خرجوا لي لي يو بلون 50% لي يو روج. تسمى فيت اتونسيون هنا خاوتي في لو دوزيام كروازمون جي با في ما دخلتش كاع لا جينيراسيون اف 1 هنا جبت دي بارون جدد وزوجتهم برك باش نتاكد. تري بيان. خرجوا لي 50% دونك خاوتي غير تشوفوا باللي في لو دوزيام كروازمون ايزون انفيرسي وخرجت لكم النسب 50% ولا تقدروا تلقاوهم يكتبوهم 0.5 دونك دي فوا هكا سا ديبون لا فريكونس كيفاش يديروها في كل يونيفرسيتي كيفاه. تري بيان. ليسونسيال ils ont inversé on a trouvé 50% il s'agit d'un gène lié au sexe. c'est bon هذه رانا تاكدنا منها. تري بيان. الوغ هنا راح تتبعوا معايا خاوتي كاسكون فا فير. on veut faire l'interprétation chromosomique. On va commencer avec le premier croisement. Bon, زوجنا بين deux parents. صحيتو les deux parents هنايا نبريسيزي فوالا باللي وحده فيميل شغل نبريسيزي الفيميل وراهي والمال وراه فوالا. ومن بعد يا اخي عندنا الفينوتيب خاوتي ساهل. الاول وحده لي يو روج لا فيميل كانت لي يو روج لو مال كان لي يو بلون فوالا. دونك ابري خاوتي جينوتيب
les parents sont de souche pure. تفكروا معايا. Donc هنا R, هنايا R, هنايا B, هنايا B. Très bien. Pardon, هنايا نكتب B minuscule. Faites attention parce que هنا c'était un caractère récessif ou là un gène récessif. Donc هنايا R positif, هنا B minuscule parce que قلنا le gène était récessif. Très bien. Donc هنا B et B. Après خاوتي. Voilà, attendez. Voilà. Donc, R et R. زوجناها مع B et B. واش قلت لكم بلي هذا يمد لي وحده وهذا وحده. دونك بلا ما نكتب كلش. دونك هنا سي ار هنا سي بي. كاينه عفسه بك لازم ننبه لكم هنا عليها خاوتي بلي كي يكون ان جين ليو سكس. هنا خاوتي لازم تبريسيزيو باللي لو جين يخي فيه اكس اكس و اكس ايغريك رقم 23. دونك هذه لا فيميل عندها اكس اي اكس، هذا لو مال عنده اكس اي ايغريك. اوكي خاوتي تري بيان. دوكا راح نفهمكم حاجه. الايغريك تقدروا تمثلوا فيه وتقدروا ثاني تخلوه فارغ ما تمثلوش فيه، يعني بلا ما تكتبوا فيه. فوالا. دونك خاوتي هنايا لا فيميل تعطيني يا اكس يا اكس، تسمى في الحالتين راح تعطيني اكس، بصح لو مال خطره يعطيني اكس خطره يعطيني ايغريك. دونك لا فيميل تعطيني بنسبه 100% اكس ولا اكس، ما عنديش احتمال واحد اخر. باغ كونطخ لو مال يعطيني 50% اكس الاول و50% يقدر يعطيني تانيت ايغريك. الايغريك جينيرالمون خاوتي ما يمثلوش فيه، خلوه فارغ، ما يكتبوش فيه البي يعني مثلا في هذه الحاله. تري بيان. دوكا خاوتي اتوندو دقيقه. فوالا. دوكا خاوتي جو سي با اسكو راهي تبان لكم الكتيبه او با باردون. سما هاديه في كلتا الحالتين عطات لي اكس هذه. باغ كونطخ هذا يعطيني كابابل يعطيني اكس الفوقاني وكابابل يعطيني ايغريك التحتاني. باردون. ايغريك ما نكتبش فيه بي، نخليه فارغ هكايا شغل باش نميزو على اكس. تري بيان. دوك خاوتي هنا لو فيكو عندي 3 دونك لازم لي لو تابلو هذاك دو كروازمون. دونك لو تابلو دو كروازمون الو هنايا ندير زوج تاع لو مال وهنا ندير لا فيميل يعني عندها غير جين واحد. دونك هنا سي ار بوزيتيف، هنايا لو هذه خلوها فارغه، هنايا لو مال نكتبو هذا اكس مثلنا فيه بي وهذا ايغريك قلت لكم بلا ما نكتبو فيه والو. دونك خاوتي هنايا ار اي بي راح تعطيني ار اي بي، و ار هي نكتبوها من الفوق باسكو هي الصفه السائده ولوجيكمون راح تخرج لي 50% هنايا ار. باردون هنايا اتوندي هنا سي لو بروميير كروازمون. فات اتونسيون مازال ما نديرش 50% حتى الدوزيام كروازمون. الو خاوتي هنا ار اي ايغريك راح تعطيني ار اي ايغريك. نفهمكم حاجه باش ما تدوخوش يا خي خاوتي. Les parents sont de souche pure, donc le mâle, soit l'X, soit l'Y, les deux, راهم حاملين la couleur des yeux blancs. Donc هنا Y même si مانيش ممثله فيها والو mais c'est la couleur des yeux blancs. Donc خاوتي أنا على بالي بلي la couleur des yeux blancs هي صفة متناحية. Alors R في B راح تغلب الR. دونك هنا الار غلبت في الحاله الاولى كي ضربناها مع بي وغلبت في الحاله الثانيه كي ضربناها مع بي. دونك خاوتي هنايا 50% وهنا 50% باسكو عندنا دو كاس وببساطه دونك 100% لا كولور روج هي اللي غلبت. دونك خاوتي سي بون اون تيرميني هكا رانا عرفنا بلي سيتي جوست كو 100% خرجوا لي لي زيو روج لي ريزولتا concorde يعني راهم كيف كيف les résultats expérimentaux et les résultats théoriques. Voilà. دوكا خاوتي qu'est-ce qu'on va faire. دوكا on va faire le deuxième croisement لازم تتبعوني فيه وتركزوا معايا شويه. اوكي تفهمنا très bien. Donc deuxième croisement c'était entre deux parents. بدلنا هنا عكسنا بيناتهم. دوك نشوفوا la femelle كانت عندها
les yeux blancs. لو مال كان عنده لي زيو روج. خاوتي هنايا اول حاجه في زوج نكتبهم ماجيسكول. علاش؟ في زوج ظهروا لي في النمط الظاهري. تسمى في النمط الظاهري لقيت 50% لي زيو بلون 50% لي زيو روج. دونك البلون عنده الحق انه يتكتب ماجيسكول والروج كيف تفاهمنا تري بيان. دونك لا كولور بلون اي لي زيو روج. حبيت نفهمكم حاجه. vous allez me dire je sais pas est-ce qu'il y a entre vous les poser la question في راسهم ولا لا. alors انا على بالي توجور باللي صح لو بروميي كروازمون خرجوا لي 100% لي دو بارون سون دو سوش بور تفاهمنا عليها. بصح لو دوزيام كروازمون خرجوا لي 50% وقلتي لنا اميره بلي سي دي بارون جدد هادوما. اسكو هاد لي بارون سون دو سوش بور؟ اسكو النمط الوراثي تاعهم يعني كيف ولا لا احنا كيفاش نقدروا نعرفوا؟ الو خوتي راح نقول لكم وي النمط تاعهم هنايا الوراثي راح يكونوا دو سوش بور. اوكي هنا سي دي بارون جدد. دونك حنا كي راح نمثل دوكا اتوندي دقيقه فوالا هنا كتبت بارون ابري الفينوتيب كي نمثل الجينوتيب تاعهم لي جين تاعهم خاوتي كيف اكس اي. هنايا لا فيميل كانت لي زيو بلون دونك نكتب بي اي بي. هنايا لو مال لي زيو روج ار برك من تحت نخليه فارغ باش نميزو شويه. دونك خاوتي هنايا في لي غاميت شوفوا معايا كاسكون فا فير. تري بيان. حنايا في لو بروميير كروازمون قلنا بلي لا فيميل في الحالتين راح تعطيني بي اي بي. بصح هنا خاوتي راح نقول لكم في الدوزيام كروازمون كونت يزون انفيرسي هنا راح ناخذ زوج لي دو جين راح نديهم. يعني راح نقول لا فيميل تعطيني يا بي نكتبهم في زوج ونقول بلي هذا 0.5 هذا 0.5 يعني 50% بين الاول و50% البين الثاني. لو مال كيف نقول بلي هذا اكس هذا ايغريك يعطيني يا ار باسكو هذا ثاني ايغريك هذا ثاني ار فوالا. دونك راهم عندي 4 لي كروموزوم وراح ندير لو تابلو فوالا. تري بيان. دونك خاوتي لو تابلو هنا سي بي هنا سي بي يعني هنا سي لا فيميل هنا سي اكس تاع لو مال اللي هو لا كولور دي زيو روج وهنا سي ايغريك نخليه فارغ. بي اي ار راح تخرج لي بي اي ار بي اي. دوك هنا باش نفهمكم كومون فا فيغ باش ما تلفلكمش باسكو هنا كاين واحد لاستيس صغيره نتبعوها تبعوا معايا. هنا خاوتي حبيت نفهمكم بلي لي اول مره لو تابلو راح شغل كوم سي زعما نغشوا فيه شويه. ما نقدرش نقولوا كلمه غش صح نغشوا مي لا هنا راح نتبع النتائج اللي عطاهم لي هو. تما انا ما نخدمش من راسي سافو دير نعاود نولي للنتائج. باردون قالوا لي بلي عندي 50% لي زيو روج و 50% لي زيو بلون يخي هكا في لو دوزيام كروازمون. الو خاوتي انا في لو تابلو لازم عليا يخرجوا لي زوج خانات لي زيو روج زوج خانات لي زيو بلون. دونك هنا البي والار هنا في زوج راهم سائدين نقول يا سيدي هاد الخطره غلب الار. زيدوا البي والار الدوزيام بون نكمل من قبل. البي مع الاكس خرجت لي بون اكس اي اكس خرجت لي هنا اكس اي اكس وقلت بلي لي زيو روج زعما كوم سي غلبوا هاد الخطره لي زيو روج. وهنايا اكس مع ايغريك سي لي زيو روج والاكس سي لي زيو بلون. دونك هنا خاوتي نقول مثلا شوفوا ما نقولش نكتب لكم مع الاخر كاع شوفوا معايا ما تدوخوش عبالي بلي كاين اللي تلفت لهم دوكا. الو ها نعاود لو تابلو ها نكتب هنا اكس هنا ايغريك لي زيو روج هنا ايغريك بلا ما نكتب فيها. هنايا اكس باسكو سي لا فيميل دونك هنايا اكس خاوتي سي لي زيو بلون هنا سي لي زيو بلون. اكس اي اكس تعطيني اكس اي ايغريك بلا ماني نقول واش عطات ليا راني نكتب برك اكس ما اكس اي ايغريك تسمى اكس اي ايغريك. اكس اي اكس الدوزيام تسمى اكس اي ايغريك تسمى اكس اي ايغريك. كاينه حاجه تري بيان ما قلتها لكمش في الاول.
بلي خاوتي في الاول كي قالوا لي 50% و50% زادوا بريسيزاو لي مثلا بلي لي مال هما خرجوا لي زيو بلون، يعني لي بيبي مال هما اللي خرجوا لي زيو بلون ولي فيميل هما اللي خرجوا لي زيو روج. زعما كوم سي لي فيميل خرجوا لباباهم ولي مال خرجوا ليماهم. دونك خاوتي انا هنا لازم نروح ندير فبركه صغيره، وين نلقى اكس اكس نقول باللي غلبت لي اكس اكس تسمى لا فيميل خرجوا روج، تسمى نقول باللي غلب لا كولور روج، هنا نكتب روج وهنايا اكس اكس نكتب روج. وين نلقى اكس ايغريك؟ قالوا لي في التمرين من الاول نورمالمون نقولها لكم هذه جاوب لي، قالوا لي بلي 50% اللي خرجوا لي زيو بلون سيتي دي مال، دونك اكس ايغريك. هنا اكس ايغريك وهنا اكس ايغريك، في زوج نقول باللي سي دي زيو بلون. دونك خاوتي 25% 25% 25% 25%، زوج سما 50% اللي هما لي فيميل ياك خرجوا لي زيو روج، وزوج منايا اللي هما 50% الثانيه اللي هما لي مال اكس ايغريك خرجوا لي زيو بلون. دونك خاوتي سي بون هكذا خرجوا لي لي زيو بلون اي لي زيو روج كيما حبيت وكيما عطاولي في الاول، ونقول باللي لي ريزولتا راهم متساويين النسب اللي عطاوهم لي واللي انا توصلت ليهم. هكذا خاوتي نكون كملت لا ديرنيير بارتي تاع المونو ابريديزم. الا عجبتكم ما تنساوش ديروا جيم، تخلوا لي كومونتير شباب، تدعوا لي بالخير، هذا ما كان ما نتمنى منكم. ان شاء الله ربي يوفقكم، استنوني في ان فيديو بروشين. باي باي.